السلام علیکم ناظرین، KB نیوز کی مارننگ خبروں میں آپ کا خیر مقدم ہے۔ میں ہوں نیہا خان۔ نظر ڈالتے ہیں آج کی اہم تفصیلات پر۔ لارڈس انسٹیٹیوٹ آف انجینئرنگ اینڈ ٹیکنالوجی حیدرآباد کا واحد مسلم مائنورٹی آٹونومس انجینئرنگ انسٹیٹیوٹ ایفیلیٹڈ ٹو عثمانیہ یونیورسٹی بہترین پلیسمنٹس کے ساتھ۔ فاطمہ شیرازی ہوم میڈ پروڈکٹ استعمال کرنے سے 1 منتھ میں 10 kg تک آپ اپنا وزن کم کر سکتے ہیں۔ سب سے کم دام میں ویٹ لاس کا طریقہ ہمارے یہاں موجود ہے، وہ بھی نو سائیڈ افیکٹ، نو ڈائٹ، نو ایکسرسائز کے ساتھ۔ آج ہی کانٹیکٹ کریں فاطمہ شیرازی ہوم میڈ پروڈکٹ سے اور اپنے آپ کو خوبصورت بنائیں۔ فاطمہ شیرازی ہوم میڈ پروڈکٹ، گولڈن ہیٹس کالونی، پلر نمبر 213، راجندر نگر، حیدرآباد، 8142877440۔ تلنگانہ میں 1.2 کروڑ قومی پرچموں کی تقسیم کا کام کیا جا رہا۔ ایک طرف ریاستی حکومت نے تلنگانہ میں تیار کردہ قومی پرچموں کی تقسیم کا آغاز کیا تو وہیں دوسری طرف مرکزی حکومت نے عوام سے اپیل کی ہے کہ وہ گھروں پر کاغذ سے تیار کردہ پرچم لگائیں۔ مرکز نے ترنگے کی کمی کے پیش نظر گھروں پر کاغذ سے تیار کردہ پرچم لگانے کا مشورہ دیا۔ آزادی کے 75 سال کی تکمیل کے موقع پر تلنگانہ حکومت ریاست بھر میں 1 کروڑ 20 لاکھ ترنگے مفت تقسیم کر رہی۔ آزادی کے دن ہر گھر پر یہ ترنگے لگائے جائیں گے۔ چیف سیکرٹری سومیش کمار کا کہنا ہے کہ دوسری ریاستیں مختلف مقامات سے قومی پرچموں کا انتظام کر رہی، اس کے برعکس ریاستی حکومت تلنگانہ میں تیار کردہ پرچموں کی تقسیم کا کام کر رہی۔ چیف سیکرٹری نے گزشتہ روز ایک شاپنگ مال میں پرچموں کی تقسیم کے پروگرام کا آغاز کیا تھا۔ اس دوران تلنگانہ کے وزیر ہینڈلومز کے تارک راما راؤ نے مرکزی حکومت پر تنقید کرتے ہوئے کہا کہ ملک کی آزادی کے 75 سال کی تکمیل کے موقع پر ملک میں بڑے پیمانے پر قومی پرچموں کی تیاری کا کام نہیں کیا جا سکا۔ انہوں نے کہا تھا کہ میک ان انڈیا کے باوجود مرکزی حکومت آزادی کے سنگ میل کی اس تقریب کے لیے قومی پرچموں کو پیشگی طور پر تیار کرنے میں ناکام رہی ہے۔ تلنگانہ اسٹیٹ روڈ ٹرانسپورٹ کارپوریشن TSRTC نے ایک اور علامتی اشارے میں اضافہ کرتے ہوئے آزادی کی تقاریب کے دوران خریدے گئے بس ٹکٹوں پر مسافرین کے لیے یوم آزادی مبارک عبارت تحریر کی ہے۔ RTC کے بس ٹکٹ کی ایک تصویر کے ساتھ ٹویٹ کیا ہے اور مسافرین سے پوچھا ہے کہ آیا آپ نے بس ٹکٹ میں کچھ خاص تبدیلی محسوس کی ہے؟ کیا آپ نے کچھ نوٹ کیا ہے؟ اس تعلق سے انڈیپینڈنس ڈے وتھ TSRTC پر جواب دینے کی اپیل کی گئی ہے۔ سفید اور گلابی رنگ کے ٹکٹ پر سفر کی تفصیلات کے ساتھ نیچے یوم آزادی مبارک تحریر کیا گیا ہے۔ ٹویٹ پر مسافرین نے ٹکٹ پر مبارکبادی تحریر پر تیزی کے ساتھ جواب دیا اور کہا کہ ٹکٹ پر یوم آزادی مبارک عبارت درج کرنے پر TSRTC شاباش۔ وہیں چند صارفین نے اس پلیٹ فارم کو استعمال کرتے ہوئے اس موقع پر بس چارجز میں کمی کا مشورہ دیا۔ چند صارفین نے خریدے گئے اپنے بس ٹکٹ کی تصاویر شیئر کی جن پر یوم آزادی مبارک کا پیام موجود تھا، جسے دیکھ کر انہوں نے خوشی کا اظہار کیا۔ ریاستی حکومت کی جانب سے منائی جا رہی آزادی کی ڈائمنڈ جبلی تقاریب کے حصے کے طور پر شہر میں بسوں پر دونوں جانب ترنگا نصب دیکھا گیا۔ ایسی بسیں شہر کی مختلف سڑکوں پر دوڑتی ہوئی دیکھی گئی ہیں۔ تلنگانہ MCET نتائج کا 12 یا 13 اگست کو اعلان کیا جا سکتا ہے۔ MCET امتحانات سے متعلق کمیٹی نے نتائج کو آج 11 اگست کو خط 18 تا 21 جولائی انجینئرنگ اور 30 اور 31 جولائی کو ایگریکلچر MCET امتحانات کا انعقاد عمل میں لایا گیا تھا۔ انجینئرنگ میں 1,56,812 جبکہ ایگریکلچر اور فارما کورس میں 80,575 امیدواروں نے حصہ لیا تھا۔ MCET کمیٹی کی جانب سے نتائج کی منظوری کے بعد توقع ہے کہ 12 یا 13 اگست کو نتائج جاری کر دیے جائیں گے۔ ہندوستان میں کورونا کے نئے معاملے بھلے ہی اب بھی روزانہ ہزاروں کی تعداد میں سامنے آ رہے ہوں، لیکن IRCTC کے کاروبار پر اس کا اثر پڑتا ہوا دکھائی نہیں دے رہا۔ ایسا اس لیے کہا جا سکتا ہے کیونکہ رواں مالی سال کی پہلی سہ ماہی میں IRCTC نے خوب منافع کمایا۔ ایک میڈیا رپورٹ کے مطابق سالانہ بنیاد پر دیکھا جائے تو پہلی سہ ماہی میں IRCTC کا منافع 3 گنا ہو گیا۔ گزشتہ مالی سال میں جہاں پہلی سہ ماہی میں کمپنی کا منافع 82 کروڑ 5
5 लाख रुपए रहा था वो रवां माली साल की पहली छमाही में बढ़कर 245 करोड़ 52 लाख रुपए पहुंच गया है। रिपोर्ट के मुताबिक कंपनी की पहली छमाही में आमदनी भी काफी बढ़ गई है और ये इजाफा 251% है। गुज़िश्ता छमाही में IRCTC की आमदनी सिर्फ 243 करोड़ रुपए रही थी, जो बढ़कर इस बार 853 करोड़ रुपए हो गई। कंपनी के अलग अलग सेगमेंट पर नजर डालें तो इसके सभी पांचों कारोबारी सेगमेंट शोबे की तरक्की देखने को मिली है। 30 जून 2022 को खत्म छमाही में कंपनी केटरिंग सर्विसेज की रेवेन्यू सालाना बुनियाद पर 56 करोड़ 7 लाख रुपए से बढ़कर 352 करोड़ रुपए रही। दूसरी तरफ इंटरनेट टिकटिंग कारोबार में रेवेन्यू 301 करोड़ 6 लाख रुपए पहुंच गई है। अप्रैल जून छमाही के दौरान IRCTC को रेल नियर के कारोबार से भी खूब आमदनी हुई है। रिपोर्ट के मुताबिक ये आमदनी 83 करोड़ 6 लाख रुपए रही और टूरिज्म कारोबार से आमदनी 81 करोड़ 9 लाख रुपए रही। इतना ही नहीं, स्टेट तीर्थ कारोबार से आमदनी 33 करोड़ 2 लाख रुपए दर्ज की गई। कंपनी के इब्तिदा में सबसे बड़ा ताउन इंटरनेट टिकटिंग बिजनेस का रहा है। बेहतर तालीम से ही मुमकिन हो सकता है आने वाला कल। इखरा जूनियर कॉलेज फॉर गर्ल्स, recognized by the Government of Telangana. Courses offered: MPC, BPC, CEC and MEC. Corporate quality of education. Remarkable results in every group. Highly qualified faculty. Well-furnished classrooms. Fully equipped science lab. Secure CCTV surveillance. Hurry up, admissions are in progress. Iqra Junior College for Girls, Mehboob Colony Road, Asif Nagar, Hyderabad. बॉलीवुड अदाकारा तब्बू, जो अजय देवगन की एक्शन फिल्म भोला में एक पुलिस ऑफिसर का किरदार अदा कर रही हैं, शूटिंग के दौरान जख्मी हो गई। ज़राए के मुताबिक यह हादसा एक एक्शन सीन के दौरान पेश आया जब ट्रक और मोटरसाइकिल में तसादम हुआ। ज़राए ने बताया कि हादसा इस कदर खतरनाक था कि गाड़ी का शीशा टूटकर तब्बू की दाएं आंख के बिल्कुल ऊपर जा लगा। और ज़राए ने बताया है कि हादसा उस वक्त पेश आया जब तब्बू पर बाइक के जरिए ट्रक का पीछा करने का सीन फिल्माया जा रहा था। कहा जा रहा है कि इस हादसे में फिल्म अदाकारा बाल बाल बच गई। सेट पर ही इब्तदाई तिब्बी इमदाद की गई। इस मौके पर इस फिल्म में अजय देवगन मरकजी किरदार अदा कर रहे। अंदरून मुल्क फिजाई किरायों पर लगी पाबंदी 31 अगस्त से बर्खास्त हो जाएगी। मरकजी वजारत शहरी हवाबाजी ने कहा है कि लगभग 27 महीने बाद ये पाबंदी उठाई जा रही। तैयारों में इस्तेमाल होने वाले ईंधन ATF की रोजाना खपत और दाम का बारीकी से जायजा लेने के बाद ये फैसला किया गया। वजीर शहरी हवाबाजी ज्योतिरादित्य सिंधिया ने ट्विटर पर कहा कि हमें यकीन है कि मुस्तकबिल करीब में डोमेस्टिक ट्रैफिक बढ़ने वाली है। गुज़िश्ता चंद हफ्तों में ATF के दाम घटते आए हैं। 24 फरवरी को रूस यूक्रेन जंग की वजह से ये दाम काफी बढ़ गए थे। वजारत शहरी हवाबाजी ने अंदरून मुल्क किरायों की ज़ेरें और बालाई हद मुकर्रर कर दी थी। तंत्र मंत्र यंत्र के सम्राट బాబా ఆజాద్ ఖాన్ బెంగాల్ 100% లాభం గ్యారంటీతో పాటు ఉద్యోగం, వ్యాపారం, ఇంటి పోరు, ఆర్థిక సమస్యలు, ప్రేమ వివాహం, చేతబడి చేయబడిన వారు, భార్యాభర్తల మధ్య గొడవలు, పెళ్లిలో ఆటంకాలు, సవతిపోరు, శత్రుబాధ, విదేశీయానం, సంతాన ప్రాప్తి, ముట్కార్ని వశీకరణం స్పెషలిస్ట్. నేను చేసిన పనిని ఎవరైనా సవాల్ చేస్తే వారికి నగదు బహుమతి. My address, Baba Ajam Khan Bengali, Malakpet, Hyderabad. जर्मनटन सुपर स्पेशलिटी हॉस्पिटल, डॉक्टर मीर जवाद जार खान, सीनियर एक्सपीरियंस्ड ऑर्थोपेडिक सर्जन, बोन फ्रैक्चर, जॉइंट रिप्लेसमेंट, हिप रिप्लेसमेंट और स्पाइन सर्जरी कामयाबी से अंजाम दे रहे हैं। इसके अलावा न्यूरो सर्जरी, कार्डियोलॉजी, गैनाकोलॉजी, डेंटल, जनरल मेडिसिन, डायलिसिस और फिजियोथेरेपी जैसे शोबाजात में इंतहाई कामयाबी के साथ वाजबी फीस में इलाज किया जा रहा है। शेयरिंग और प्राइवेट रूम्स, अस्पताल में 24 घंटे MRI, CT स्कैन, 2D डिजिटल एक्सरे, अल्ट्रासाउंड, ऑपरेशन थिएटर, ICU और लैब की सहूलत दस्तयाब है। आपकी उम्मीदों के ऐन मुताबिक जर्मनटन सुपर स्पेशलिटी हॉस्पिटल, पिलर नंबर 150, अतापुर, हैदराबाद। अगर आपने हमारे चैनल को अभी तक सब्सक्राइब नहीं किया है तो यहाँ पर रेड कलर का सब्सक्राइब बटन दिख रहा है,
اسے کلک کریں اور ہمارے چینل کو سبسکرائب کیجیے اور ساتھ ہی ساتھ بیل آئیکن کو بھی کلک کیجیے جس سے آپ کو تازہ اپڈیٹ ملتی رہے۔ اسی کے ساتھ KBN نیوز کا مارننگ خبرنامہ اختتام کو پہنچتا ہے۔ اللہ حافظ۔